خواست کروٹ گل ساکی جیوائیان او برتنا ہم شریف بن کو السلام علیکم. بسم اللہ الرحمن الرحیم. تو لکھا سن بعض والے موبائل نہ مسئلہ ریگڑا سکرین پسی گیا نا اسے حمدہ سے عرض جہان مجھ کرے پیدا کنا اللہ کنا اللہ جہان مجھ کرے پیدا کنا اللہ کنا اللہ عجب پھلے کرے زیبا کنا اللہ کنا اللہ نظر کھٹا عقل سلتو متو تسبیح اصل پورو نظر کھٹا عقل سلتو متو تسبیح اصل پورو ارے شانٹ تینا برزا کنا اللہ جہان مجھ کرے پیدا کنا اللہ نبی اکرم مرے آدم خلیل اللہ روح اللہ نبی اکرم مرے آدم خلیل اللہ روح اللہ کریر کل صفت اونا کریر کل صفت او کریر کل صفت تینا کنا اللہ عجب پھلے کرے زیبا کنا اللہ بنک وقتس بیابانت ذکر کیر اکل حیوان بنک وقتس بیابانت ذکر کیر اکل حیوان بنو سوڑے توارے دا کنا اللہ ہنک وقتس بیابانت ذکر کیر اکل حیوان بنو سوڑے توارے دا کنا اللہ عجب پھلے کرے زیبا کنا اللہ برے جھمر خلے ہور توارے بن پڑی کاتا برے جھمر خلے ہور توارے بن پڑی کاتا کہ اعلیٰ قدرت تینا کنا اللہ عجب پھلے کرے زیبا کنا اللہ کرے روشن اخذ دے کتوبے تجلی تس کرے روشن اخذ دے کتوبے تجلی تس کہ استاد عجب جوڑا کنا اللہ عجب پھلے کرے زیبا کنا اللہ اگر ساقی سکو خاص گڑا ذکرت مرک مشغول اگر ساقی سکو خاص گڑا ذکرت مرک مشغول مرو ایمان سو گو پا کنا اللہ عجب پھلے کرے زیبا کنا اللہ واسفردس ماتیا بقایا هنانویانا نفردس کچے نستے ہنے نستے کرے ناپن پودے نستے کچے نستے ہنے نستے کرے ناپن پودے نستے محمد مصطفیٰ دلبر ہراتم ناپنے حلکم